أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي مالك الأشعري رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الطهور شطر الإيمان، والحمد لله تملأ الميزان، وسبحان الله والحمد لله تملآن أو تملأ ما بين السماوات والأرض. رواه مسلم. مانا ئالتىنچى ھەدىس. ئەبى مالىكىل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن، يەنى ياخشىلار باغچىسى دېگەن مانا مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز. يەنى ئوقۇپ، كىتابۇل ئەزكار دېگەن چوڭ بىر مەزمۇنلۇق، يەنى تېمىنى ئۆز ئىچىگە ئالغان بىر مەزمۇنغا كەلدۇق، يەنى كىتابقا. ئالدىنقى دەرسىمىزدە يەنە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا زىكىرنىڭكى پەزىلىتى ۋە زىكىرنىڭكى مۇھىم ئىكەنلىكى توغرۇلۇق مانا نېمە دېدى؟ بىر قانچە ئايەتنى كەلتۈرگەن بولدى ئىمام نەۋەۋى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ توغرۇلۇق مانا ھەدىسلىرىدە نېمە دەيدۇ دەپ، مانا ئالدىنقى دەرسىمىزدە بەش دانە ھەدىسنى ئوقۇغان بولدۇق. ھازىر ئەمدى ئالتىنچى دانە ھەدىسقا كەلدۇق. ئەمدى ئالتىنچى ھەدىس ئەبى مالىك ئەل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ مالىك، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پاكىزلىق ئىماننىڭكى يېرىمىدۇر. ئەلھەمدۇلىللا مىزاننى توشقۇزىدۇ. سۇبھاناللاھى ۋەلھەمدۇلىللاھى توشقۇزىدۇ ئۇ ھەر ئىككىلىسى ياكى توشقۇزىدۇ ھەر بىرى ئانداق بىر جاينىكى ئاسمان بىلەن زېمىننىڭكى ئارىلىقىدىكى جاينى مانا نېمە قىلىدۇ؟ توشقۇزىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق دېگەنتى دەپ، مانا ئەبۇ مالىك ئەل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىزگە مۇشۇنداقچۇ رىۋايەت قىلىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم ئۆزىنىڭكى سەھىھ مۇسلىم دېگەن كىتابىدىچۇ رىۋايەتچۇ قىلىدۇ. ئەمدى بىز ئەمدى زىكىرنىڭكى قانچىلىك، يەنى كاتتا ئەجىر، ساۋاب بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدە كېتىپ بارتۇق. ئەمدى بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام، تاھۇر ئىماننىڭكى نېمىسىدۇر؟ يېرىمىدۇر، دېدى. ئەمدى بىز ئىمان دېگەن نېمە؟ مانا ئىمان دېگەننى بىر بۇنى بىلىشىمىز كېرەك. مانا ئىمان، مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىجابىي ۋە ئۇنىڭكى مەنپىي تەرىپى بولغان ئىككى تەرەپ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئىجابىي ۋە بولغان تەرەپ، ئۇ نېمە؟ ئىمانىمىزنىڭ ئاساسى ئومۇمىي قارىغان ۋاقىت ئۆزىدە ئىجابىي، يەنى ئىسپات تەرىپى بولغان، يەنى بىر كۈچنىڭكى بار ئىكەنلىكى، مانا ئۇ كۈچنىڭكى، ئۇ كۈچ، يەنى ئاللا، مانا ئۇ زاتنىڭكى جەزمەن ئاڭلاپ، كۆرۈپ تۇرىدىغانلىققا ۋە ئۇ زاتنىڭكى ھەر قانداق نەرسىنى بىلىدىغانلىققا ۋە ئۇ زاتنىڭكى ھەر قانداق نەرسىگە كۈچى يېتىدىغانلىققا ۋە ئۇ زاتنىڭكى ھەر قانداق نەرسىدىن چوڭ، بۈيۈك، كاتتا ئىكەنلىككە، مانا بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنى تەلەپ قىلىدۇ. يەنى ئىماننىڭ بىر تەرىپى بۇ. ئىماننىڭكى يەنە بىر تەرىپى، مانا شۇ كۈچقە لايىق بولمىغان، نامۇۋاپىق بولغان سۈپەتلەر بار. مەسىلەن، ئاجىزلىق، بىلمەسلىك، قىلالماسلىق، كۈچ يەتمەسلىك دېگەندەك بۇنداق ئەيىب نۇقساندىن ئىبارەت بولغان نەرسە بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى يوق قىلىشنى شۇ تەلەپ قىلىدۇ. يەنى بۇنى ئىماننىڭ نېمىسى بۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئىماننىڭكى بىر تەرىپى يەنە ئاۋۇ بولغان بولسا، يەنە بىر تەرەپتىن ئىماننىڭكى، مانا ئىمان ئەسلى قانداق بولىدۇ؟ ئۇنىڭ ساۋابى قانداق بولىدۇ؟ مانا ئاللانىڭ بىر ئىكەنلىكى، بار ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ دېگەندەك نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ روھىي تەرەپتىن، شۇنىڭدەك ئۇنىڭغا ئالاقىدار بولغان ناماز ۋە ھاكازا نەرسە-كېرەكلىكى ئۆزى ھەممىسى مانا ئىماننىڭ تەقەززاسىغا بولىدۇ. ئىماننىڭ تەقەززاسى ئاساسىي بولغان بولغاندىكىن شۇڭا گۇناھنى يۇيىدۇ، گۇناھنى مەغپىرەت قىلىدۇ، ئىشنى قىلساق مانداق بولىدۇ، يوق قىلىدۇ، پاكىزلەيدۇ، تېمىزلەيدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ئىماننىڭكى نېمىسى بولغان بولدى؟ ئەنە يېرىم. يېرىمىچۇ بولغان بولدى. بۇ پاكىزلىق بۇ. بۇ يەردە ئەمدى پاكىزلىق دېگەنلىكتىن ياكى تەھۇر دېگەنلىكتىن بىز تونۇۋاتقان يەنى تاھارەت ئېلىش، يەنى نامازدىكى ئالدىدىكى بۇنىڭغىمۇ ئېتىبار بار. يەنە بىرسى ئومۇم، يەنى ئېلىپلامنىڭ جىنس قىلساق، پۈتۈن پاكىزلىق. مەيلى قايسى تەرەپتە بولسا پاكىزلىقنىڭ ئۆزى. مانا بىزدىكى مۇئمىن مۇسۇلماننىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى يېرىمى بۇ دەيدۇ. يەنى بۇ پاكىزلىق نەدىن كېلىدۇ؟ ئىماندىن كېلىدۇ. مانا ئۆزىمىزنىڭ جىسمى، كىيىم-كېچەك، ئىچكى ۋە تاشقى ئەزاسى، مانا بۇنى پاكىز بولۇشىنى تەلەپ قىلىدۇ. شۇنىڭدەك ئۆي ۋە ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى مۇھىت، بىزنىڭكى ئەتراپىمىز ۋە كىشىلىرىمىز ئوتتۇرىسىدا. ئۇنىڭدىن باشقا روھىي تەرەپتىن بولغان نېمە ئۇ؟ پاكىزلىق. مانا بۇنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ يەنە شىرك، ھەسەت، چىدىماسلىق، كۆرەلمەسلىك، مانا غەيۋەت، شىكايەت دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى روھىي تەرەپتىن چۈشكەن بۇ مىكروب، بۇ پاسكىنا، بۇ نىجىس، روھىي كېسەل. مانا بۇ ئىمان بۇنى يوق قىلىشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا بۇ ئىماننىڭكى ئۆزى مانا ئاشۇ يوق قىلىشنى تەلەپ قىلغان بولغاندىن كېيىن بۇ يېرىمچە بولغان بولدى. ئەمدى دەيدۇ، ئەلھەمدۇلىللا دېگەن بۇ بىر سۆز توشقۇزىدۇ مىزاننى. مىزان تارازىنى. يەنى بۇ مىزان تارازىكى، ھېلىقى مىزان تارازىكى يەنە قىيامەتتە ئاللا تائالا پۈتكۈل ئىنسانلارنى ھەممىسى تىرىلدۈرۈپ سوت مەيدانىغا ئەكەلگەندىن كېيىن، ئاشۇ يەرگە تارازىدىن ئىبارەت بولغان بىر تارازىنى قويىدۇ. قويغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسكە ئاساسەن تارازىنىڭكى چوڭ ئىكەنلىكىنى ئاشۇ يەردە تەسۋىرلەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بىر ئادەم مۇشۇ دۇنيادا ئەلھەمدۇلىللا دېسە، مانا خالىس يا رەسمىي، بۇنىڭدىن چۈشىنىپ ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە بېرىلىدىغان ئاش ساۋابنىڭكى سانى، مانا ئاشۇ ھەجمى دەيدۇ. شۇ نەرسىنىڭ ئۆزى، مىزاننىڭكى ئۆزى توشقۇچىلىك ئاشۇنداق شۇ ساۋاب بولىدۇ دەيدۇ ئەمدى. مۇنداق مانا زىكىرنىڭكى پايدىسىچۇ مۇنداق. مانا ئىسلام دىنىمىزدا مانا ساۋاب تاپىمىز دېسەك شۇنداق ئاسان، ئاجايىپ ساۋاب تاپىۋاتىمىز. مانا مۇشۇنداق ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر بەكىتتەنى. ئەمما گۇناھ بولسىمۇچۇ ئۇمۇ شۇنداق. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سەزگۈر، ھوشيارچۇ بولۇش كېرەك. ۋەنا چۈنكى مانا ئەلھەمدۇلىللا قانداق قىلىپ بۇ قالغان سۆزنىڭ ئىچىدە بۇ مىزاننى توشقۇزىدۇ دېسە، مانا ئەلھەمدۇلىللانىڭ ئۈستىدە توختالدۇق ئالدىنقى دەرسىمىزدە. ئەلھەمدۇلىللا دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا پۈتكۈل ماختاشنىڭكى ئۆزى، پۈتۈن داڭلاش ۋە ماختاش، يەنى ئېلىپلامنىڭكى ئۆزى جىنس ۋە ئىستىغراق. ئانداق بولغاندىن كېيىن ماختاشقا ئائىت بولغان ماختاشنىڭكى پۈتۈن ئەپرادلىرى ۋە جۈزئىيلىرىنىڭكى ھەممىسى ئاللانىڭدۇر. ئاللانىڭدۇر. مەيلى ئۇ كاپىر بولسۇن، مۇسۇلمان بولسۇن، مەيلى ئا ئادەم مانداقكەن، ما نەرسە مانداق ياسىۋېتىپتۇ بولسۇن، ئا تاغ، ئا گۈزەلكەن، مايا مانداق چىرايلىق، ئۆي ئوبدانكەن دېگەن بولسۇن. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى كىمگە خاس؟ ئاللا. چۈنكى ھەممە نەرسە ئاللانىڭ مۈلكى. شۇ نەرسىنىڭ ئۆزىگە ئاشۇنداق، مانا ھەيران قالغۇدەك ئاشۇنداق ئالاھىدىلىك ۋە قابىلىيەت ۋە ئۇنىڭغا بولغان ئاشۇنداق بىر خىل ھالەتتە بېرىشنىڭكى ئۆزى ئاللا بەرگەن. ئاللا بەرگەن بولغاندىن كېيىن، بۇ ئاللانىڭكى ئۆزى بولغان، بۇ ئاللانىڭ ئۆزى بەرگەن بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولغان بولدى ئەنە؟ ھەممىسى ئاللاغا. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ ئاللاغا مەنسۇپ دېگەندىكى شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئاللانىڭكى بار ۋە بىر ئىكەنلىكىدىن ئىبارەت بولغان بۇ ئىمان چىقىدۇ بۇ يەردە. زىمنەن بۇنىڭ ئىچىدە. زىمنەن چىققاندىكى بۇنىڭ بىلەن ئاندىكى شۇ ئەلھەمدۇلىللانىڭكى مەنىسى ئاشۇنداق كەڭرى بولغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن جەزمەن مانا ئاشۇنداق بىلىپ، چۈشىنىپ، ئاشۇ قەلبىدە ئاشۇنى مېڭىمىزدە ئاشۇنىڭكى مانا مەزمۇننى ئاشۇنداق مانا پەيدا قىلىپ، يەنى ھازىر قىلىپ، ئاشۇنداق زېھنىمىزنى ھۇزۇر، يەنى ھازىرلاپ ئاشۇنداق دېسەك، جەزمەن بۇ نېمىنى توشقۇزىدۇ ئەنە؟ بۇنىڭ بەرگەن مۇكاپاتنىڭكى جەزمەن ئاشۇ نېمىنىڭكى تارازىنىڭكى توشۇپ كېتىشى راست. ئۇ نېمە ئەمەس، ئۇ يالغان ئەمەس. ئەمدى سۇبھاناللاھى ۋەلھەمدۇلىللاھى كەلسەك، مانا سۇبھاناللاھ ۋەلھەمدۇلىللاھنىڭ مەنىسى ھەدە، ئالدىنقى دەرستە دېيىلدى. ئەلھەمدۇلىللاھنى ھازىر ھەم تەكرارلىدۇق. ئانداق بولغاندىكىن توشقۇزىدۇ بۇ ئىككىسى. ئانداق بىر جاينىڭكى ئاسمان بىلەن زېمىننىڭ ئارىلىقى. بىز تۇرۇۋاتقان زېمىن بىلەن ئاسماننىڭ ئارىلىقى قانچە؟ بىزگە ئەڭ يېقىن ئاسمان جىسىملىرى دەيلى، 300 نەچچە كىلومېتىردىن ئىبارەت بولغان ئاي. ۋە ئۇنىڭكى مانا باش مەركىزى بولغان نېمە؟ قۇياش. قۇياش بىلەن زېمىننىڭ ئارىلىقى قانچە كىلومېتىر؟ 150 مىليون كىلومېتىر. يا 49 مىليون. ئەمدى قۇياشنىڭكى ئۆزى، قۇياش سىستېما بىلەن مانا يۇلتۇز، مانا، سامان يولىنىڭكى مەركىزىگە سېلىشتۇرغاندا نەچچە تىرىليون كىلومېتىر، يەنى يورۇق يىل دەيمىز ئەمدى يەر شارى. يەنى دېمەك، بىر ئادەم بىر قاتار ما دۇنيانىڭ ئۆزىدە سۇبھاناللاھى ۋەلھەمدۇلىللاھى دېسە، ئاللا تائالا ئاشۇنداق توشقۇچىلىك. يەنى ئەمەلىيەتتە مۇشۇ. ياكى بولمايدۇ، ئاللا ساۋاب بەرسە مۇشۇنداق، يەنى سىلى چوڭ دەپ بىلسە، ئاجايىپ جىق ساۋاب بېرىۋاتىدۇ دېگەن نېمىدە ئۇ مەنىدىچۇ بولىدۇ. يەنى دېمەك، بىر قاتار بىر ئادەم مۇشۇ دۇنيادا رەسمىي ئىخلاس بىلەن، رەسمىي چۈشىنىپ، سۇبھانەللاھى ۋەلھەمدۇلىللاھى دېسە، مۇشۇنداقچۇ مۇكاپات بېرىدۇ. ياكى رىۋايەتتە ياكى تەملەئانى دەپ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى كەلىمە بولغاندىن كېيىن ئۇنىڭغا يېنىش ئېنىق. ئەۋ تەملەئا دېگەن ياكى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا توشقۇزىدۇ. ئۇ مۇپرەت پېئىل بولغان بولدى. بۇنىڭ، ئۇنى زېمىر مۇپرەت بولغاندىن كېيىن ئۇنىڭ ئۆزى، ئۇ بۇنىڭكى نېمىسى، يەنى ھەر بىر دەپ مەنە ئېيتىمىز. مانا ياكى ھەر بىرى سۇبھاناللا ۋەلھەمدۇلىللا دېگەن ھەر بىرى سۇبھاناللامۇ، ئۇمۇ توشقۇزىدۇ ئايرىم. ياكى بولمايدۇ، ئەلھەمدۇلىللامۇ، يەنە ئايرىم، ئاسمان زېمىننى توشقۇزىدۇ دېگەن گەپ. ما رىۋايەتتە، ما باشقا رىۋايەتتە ئىككىسى بىراقلا سۇبھاناللا ۋەلھەمدۇلىللا دېسە، بىراقلا ئاسمان زېمىننى ھەممىنى ئارىلىقىنى مۇشۇنداق توشقۇزۇۋاتىدۇ. ئەمدى ما رىۋايەتكە يا توشقۇزىدۇ ھەر بىرى دەيمىز. ھەر بىرى دېگەن، يەنى سۇبھاناللا دېسە بىر ئادەم ئاسمان زېمىننى توشقۇزۇۋاتقان گەپ. ۋە يەنە ئەلھەمدۇلىللا دېسە، يەنە مۇشۇنداق، مىزاننى توشقانسىدىن باشقا، ما دۇنياغا نىسبەتەن مۇشۇنداق چوڭ، يەنى توشقۇزۇۋالغۇدەك ئەجىر ئەزىم ساۋابچۇ بېرىدۇ. دەپ شۇنداق. بۇنىڭكى، مانا مۇشۇنداق ساۋاب بولغانلىقىنىڭكى ئۆزىنىڭ يەنە بىر قانچە شەرتلىرى بار. بۇنىڭغا قارىتا ئاندىكى ئادەملەرنىڭكى، قالغان ئايەت ھەدىسكە ئاساسەن، شۇ دېگەن ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئىخلاس نىيىتى ۋە مۇخلىس ئىكەنلىكى، شۇنىڭدەك ئۇ دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى بىلىپ دېدىمۇ، چۈشىنىپ دېدىمۇ، مېڭىسىگە ھازىرلاپ دېدىمۇ ياكى دورامچىلىق دېدىمۇ يا قانچىلىك، ھەممىسى بىزگە ئوخشىمايدۇ. مانا بۇنىڭغا قاراپ ئاشۇنداقچۇ بولۇشىچۇ مۇمكىن. يا بولمايدۇ، بۇ ھەدىسنىڭ زاھىرىغا قارىسا ئاساسەن، مەن ئۇ ئادەم قانداق دېسۇن، ئاشۇنداق دېگەن بولسا، ئاشۇنداقچۇ مۇكاپات بېرىدۇ. يەنى دېمەك، مانا زىكىر تەسبىھنىڭكى مانا پايدىسى ۋە ئۇنىڭكى ساۋابى مانا ناھايىتى نېمە، ئۇ پەزىلىتى كاتتا مۇشۇنداق. يەتتىنچى ھەدىس. سەئد ئىبنى ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەئد. كەلدى بىر ئەرابىي، سەھرالىق بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، ئەللىمنى كالامەن ئەقۇلۇھۇ، دېدى. مەن دەيدىغان بىر سۆزنى ماڭا ئۆگىتىپ قوي، مەن نېمە دەيمەن؟ دەپتۇ. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دە، لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، ئاللاھۇ ئەكبەر كەبىران، ۋەلھەمدۇلىللاھى كەسىران، ۋە سۇبھانەللاھى رەببىل ئالەمىن، ۋە لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھىل ئەزىزىل ھەكىم دېگەن مۇشۇ گەپنى دە. سەن گەپ دەيدىغان بولساڭ، مۇشۇ گەپنى دە دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئۆگىتىمەن، دەيدىغان بىر گەپنى دەپ بەر دېگەننىڭ ئۆزىنى ھەرگىز بۇ يەردە نورمال بىر گەپ ئەمەس. يەنى نورمال بىر نەرسە نېمە بولسا دە دېمەك. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆگىنىدىغان نەرسە ھەممىمىزگە مەلۇم. ئۇ نېمە؟ دىنىي تەرەپتىن ساۋاب بولغان، دۇرۇس بولغان، توغرا بولغان نەرسە نېمە قىلىش؟ ئۇنى ئۆگىنىدىغاندىن ئۇ زاتنى تەلەپ قىلىش. ئەنە بۇ يەردە مۇقتىزايى ھالغا ئاساسەن بۇ يەردە نېمىنى دېسەم ساۋاب جىق بولىدۇ دەپ بۇنى سورىغانلىق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سائىلنىڭكى ئا گېپىگە قارىتا ما گەپنىچۇ دېگەن گەپ. ئەمدى لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھ. بۇنىڭ مەنىسىنى نەچچە قاتار دېيىلدى ھەم بىلىمىز. ئاللادىن باشقا، مەن يالغۇز ئاللادىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق. مەن بۇ مەنىسى مۇشۇ. بۇنى چۈشىنىش بىر گەپ، بۇنى بىلىش بىر گەپ. كى بۇ ئاللاغا ھېچقانداق ئورتاق، ھېچقانداق شېرىك، مەيلى سۈپىتىدە، زاتىدا، قىلىقىدا، مەن بۇ ئاللاغا ياردەم قىلىدىغان، ئاللاغىچۇ سۈپەتتە، مەسىلەن، يا، مەسىلەن، ئاڭلىغۇچى بولسا ئاڭلاشقا بىر ئادەم ياردەم بېرىدىغان ياكى مىكروفون بىر نەرسە ئەكىرىپ، ياكى بولمايدۇ، ئۇ زاتنىڭكى رىزىق بەرگەن بولسا، بۇنىڭغا بىر ئىشلەپ نېمە قىلىدىغان، ئۇنداق ھېچقانداق بىر تەرەپتىن ئاللا نېمە يوق، ئۇنىڭكى شېرىكى يوق. مانا مۇشۇنداق، يەنى بۇ تېخى ئازغۇ ئەمدى. مانا مۇشۇنداق كەڭرى دائىرىگە چۈشىنىشىمىز كېرەك. ئاندىن بۇ ئىماننىڭكى ئۆزى رەسمىي بىزگىچە ئورۇنلاشقان بولىدۇ. مانا ئاللاھۇ ئەكبەر كەبىران. ئاللا بۈيۈكتۇر. چوڭ بولغانلىق، يەنى كەبىر بولغان ھالەتتە. بۇ يەردە كەبىراننىڭكى ئۆزى، بۇ يەردە ئەكبەر دېگەن سۈپەتنىڭكى ئۆزى ئامىل بولىدۇ. ئانداق بولغاندىكىن، ئاللا بۈيۈكتۇر، ئۇ ئاللا چوڭ بولغان ھالەتتە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى زىلھالنىڭكى ئۆزى ئەكبەرنىڭكى تەھتىدىكى نېمە ئۇ؟ زېمىر بولغان بولىدۇ. شۇڭا بۇ نېمە ھال. يەنى بۈيۈك بولغان ھالەتتىكى ئاللا نېمىدۇر؟ كاتتىدۇر. ئۆزىمۇ بۈيۈك، ھەم ئۇنىڭدىن مەن ئۇمۇ بەك كاتتا زات دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋەلھەمدۇلىللاھى كەسىرەن. ھەمد ئاللاغىدۇر. يەنى پۈتۈن ماختاشنىڭكى ھەممىسى نېمىدۇر؟ ئاللاغا خاستۇركى، شۇ ئاللاغا خاس بولۇشى نېمە؟ كۆپ بولغان ھالەتتە. بۇ ھەمدى ناھايىتى جىق. ئاي، جىق بولغان ھەمدىنىڭكى ھەممىسى نېمىگە خاس؟ ئاللاغىچۇ خاس دېگەن گەپ. يەنى سۇبھاناللاھى رەببىل ئالەمىن. مەن پاكلايمەن، مانا پاكىز، مانا پاكىزلايمەن. ئاللانىڭكى، ئۇ ئاللا نېمە ئىدى؟ مانا پۈتۈن ئالەملەرنىڭكى رەب بولغان ئاللانى ھەر قانداق ئەيىب ۋە نۇقساندىن مەن پاكىزلەيمەن دېگەن گەپ ئەمدى. سۇبھاناللا، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، بۇ مەپئۇل مۇتلەق بولۇپ، ئۇنىڭكى ئامىلى ئۇسەببىھۇ تەسبىھەن دېگەن مۇنداق بولىدۇ دەپ مۇنداق دېدۇق. ۋەلا ھەۋلە ۋەلا قۇۋۋەتە ئىللا بىللا. مانا ھېچقانداق بىر يۆتكىلىش، مەيلى جانلىق، جانسىز، ھەر قانداق نەرسىنىڭكى يۆتكىلىشى ۋە ئۇنىڭغا بولغان قۇۋۋەت، كۈچ يوق. ھېچقانداق بىر نەرسىدە پەقەت ئاللانىڭ سەۋەبى بىلەن بار. ئاللا بەرسە بار. ئاللا بەرسە قۇۋۋەتچۇ بار. مانا مۇشۇنداقچۇ دەيمىز. ئەمدى ھەر قانداق نەرسىنىڭكى يۆتكىلىشى. مانا بىزنىڭكى جىسمىمىزنىڭكى ئۆزى مولېكۇلا ۋە ھۈجەيرىدىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا مانا بۇ ھۈجەير ۋە مولېكۇلىنى مانا تەركىب، مانا ئۇنى پەيدا قىلىۋاتقان، مانا نېپتۇن ۋە پلۇتون نېمىدىن، ئېلېكترلىك نەرسىدىن ئىبارەت بولغان ھەممىسىنىڭ نېمىسى ھەرىكىتى يۆتكىلىپ تۇرىدۇ بۇ ھېكايە تۇرماي. بەدىنىمىزنىڭ ئىچى مىكرو ھەممىسى. ئۇنىڭدىن باشقا مانا كۆرۈنۈۋاتقان بىر شۇ بىزنىڭكى قولىمىز ئايزىگە، مايزىگە، ئۇنىڭ باشقا توك، ئۇنىڭ ماشىنا، ئاپتوبۇس ۋە ئايروپىلان، ئوق ۋە ھاكازا ھەممە نەرسىنىڭكى زادى يۆتكىلىشى كىم بىلەن بولىدۇ؟ ئاللا بىلەن بولىدۇ. ئاللا شۇنداق يۆتكىلىدىغان ئاشۇنداق نەرسىنى ئۇ نەرسىگە بېرىدۇ. بۇنى قارىتا ئاندىن كېيىن ئىنسانلار ياكى بىر ئادەمنىڭ ئۆزى مۇنداق قىلىپ ئاندىن كېيىن يۆتكىلى ماقۇل يۆتكەلدى. بولمىسا ھەر يۆتكەلمەيدىغان نەرسە بار. ئۇنى بىر ئادەم يۆتكەيمەن دەمدا، يوق، يۆتكىلىشكە بولمايدىغان ئاشۇنداق نەرسىچۇ بار. بۇ پەقەت كىم بىلەن بولىدۇ؟ ئاللا شۇنداق يۆتكەلسە، ئىككىنچى بىر كۈچنىڭ ئۆزى يا ئىنسانلارغا مۇسەخخەر قىلىپ بەرگەندىن كېيىن، بۇنى يۆتكەلمەيسىز قىلىسىز، بولمىسا قىلمايسىز دەپ بەكىتىپ قويۇقلۇق. مانا بۇ، ئۇنىڭدىن باشقا قۇۋۋەتنىڭ ھەممىسى كىم بىلەن بولىدۇ؟ ئاللا بىلەن بولىدۇ. چۈنكى ھەر نەرسىنىڭ ئىگىسى ئاللا بولغاندىن كېيىن، مانا ئاللا بەرسە ئۇنىڭ كۈچ بار، بولمىسىچۇ يوق. بۇنى قارىغان ۋاقتىمىزدا بۇ زىكىر تەسبىھنىڭكى ئەسلى مەنىسى تەۋھىد. شۇڭا شۇ ئېتىبار بىلەن ئىمان، شۇ ئېتىبار بىلەن بۇنى دېيىشنىڭكى ساۋابىنى كاتتا بولۇشى شۇ مانا مۇشۇ. مانا ئۇ ئاللا نېمە ئىدى؟ ئىززەتلىك ئىدى، ھېكمەتلىكچۇ بولغان ئاللا بىلەن بولىدۇ. دېگەندىن كېيىن ئەمدى مۇشۇنى دە دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ ئەرابىي، بۇلار مېنىڭ رەببىم ئۈچۈنكەن. مەن ئاللانى تەربىيە، مەدھىيەلىمەكچى، ئاللانى زىكىر قىلماقچى بولسام، مەن بۇنى مانا دەيدىكەنمەن. ئانداق بولغان بولسا، ماڭىچۇ؟ ماڭا نېمە بار؟ دەپتۇ. ئەمدى تۈز ئەمدى. دېگەندىكى پادىشاھ دېگەن. ئى ئاللا، ئاللاھۇممەغفىرلى ۋەرھەمنى ۋەھدىنى ۋەرزۇقنى دە. بۇ سېنىڭكى. ئەمدى ئاللانى ئاشۇنداق ماختىغاندىن كېيىن، ئاندىن كېيىن سەن، ئى ئاللا، مېنى كەچۈر، ماڭا رەھىم قىل، مېنى ھىدايەت قىل ۋە ماڭىچۇ رىزىق بەر دېگەن ئىخچام دۇئا، بۇ ناھايىتى مەزمۇن جىق ئەمدى. مەن مۇشۇ دۇئانى قىلسام سېنىڭكى بولىدۇ دەپ، مېنى پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەم زىكىر تەسبىھنى نېمە ئوقۇسام بولار دەپ كەلسە، سىز مۇشۇنىچۇ دەڭ. مانا مۇشۇنى دېسىڭىز بولىدۇ. يەتتىنچى ھەدىس، نېمە؟ سەككىزىنچى ھەدىس. سەۋبان رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى سەۋبان. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى قايتسا ئۆزىنىڭكى نامىزىدىن. يەنى قايسى ناماز بولسۇن، مەسچىتتىن ھەم ناماز ئوقۇپ، ئەمدى، قايتىمەن دەپ نامازنى تۈگىتىپ ئاشتاق قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئىستىغپار ئېيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۈچ قاتا. يەنى نامازغا قايتىپ، يەنى ناماز سالام بېرىپ بولغاندىن كېيىن، مانا ئارقىدىنلا نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۈچ قاتا ئىستىغپارچۇ ئېيتتى. ئەستەغپىرۇللا تائالا، ئەستەغپىرۇللا، ئەستەغپىرۇللا، ئەستەغپىرۇللا دەپ. ۋە دەيتتى. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئاللاھۇممە ئەنتەسسالام ۋە مىنكەسسالام، تابارەكتە يا زەل جالال ۋەل ئىكرام. دەيتتى. ئاللاھۇممە ئەنتەسسالام. ئى ئاللا، سىلى نېمىدۇر؟ سالامدۇر. يەنى سىز سالامەتنىڭ ئىگىسى. يەنى تىنچ، ئامان، خاتىرجەم. مانا سالامەتلىكنىڭ ئىگىسىكى پۈتۈن تىنچلىق، ئامانلىقنى سىلىچۇ بېرىلا. سىلىدىن ھېچقانداق يامانلىقچۇ كەلمەيدۇ. مانا سالامەتنىڭكى نېمىسى بولغان زات، مانا ئىگىسىچۇ بولغانچۇ زات. مانا سىلەر يەنە سالامەت، يەنى سالامەتچىلىككە سىلىگە لايىق بولمىغان ھەر قانداق بىر نەرسىنى سىلى نېمە؟ سالام، يەنى خاتىرجەم، سىلىچۇ يوق. ۋە مىنكەسسالام، ۋە سىلىدىندۇر نېمە ئۇ؟ سالام. يەنى سالامەتچىلىك سىلىدىن باشلىنىدۇ. مانا سىلى بەرسە سالامەتچىلىكنىڭ ئۆزى، ئاندىن كېيىن قالغان ئىنسانلارغا ۋە قالغان مەۋجۇداتلارغا سالامچۇ مانا بېرىدۇ. بولىدۇ. تابارەكتە يا زەل جالال ۋە ئىكرام. كاتتا بوللا، ھەي جالالنىڭ ۋە ئىكرامنىڭ ئىگىسى بولغان زات. مانا پۈتۈن نەرسىدىن كاتتا بولۇپ، ئۇلۇغ بولغان نېمە؟ زات سىلەر دەيدۇ. بەرىكەتلىك بولغان دېگەن ئۇلۇغ، زىيادە، يەنى كاتتا بولغان دېگەنچۇ، بۇ يەردە نېمە قىلىمىز؟ ئۇنى مەنىچۇ ئېيتىمىز ئەمدى. دېيىلدى ئەۋزائىي رەھمەتۇللا ئەلەيھىگە، ۋاھالۇكى ئەۋزائىي رەھمەتۇللا ئەلەيھ، مانا مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىيلارنىڭ بىرسى ئىدى. قانداق ئۇل ئىستىغپار دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ نامىزىدىن يانغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈچ قاتا ئىستىغپار ئوقۇدى دېگەن، ئىستىغپار دېگەن نېمە، قانداق بولىدۇ دەپتۇ. دېگەندە دېدى، ئەۋزائىي، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ئىستىغپار دەيدۇ ياكى ئاۋۇ سەۋبان. يەنى ئىستىغپار ئوقۇيتتى دېگىنى ئەستەغپىرۇللاھە، ئەستەغپىرۇللاھە دەيتتى دېگىنى. مانا ئەستەغپىرۇللا دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئىستىغپار. يەنى دېمەك، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا مۇشۇ دۇئانى قىلىپ، ئۈچ قاتا ئىستىغپار ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاللاھۇممە ئەنتەسسالام ۋە مىنكەسسالام، تابارەكتە يا زەل جالال ۋەل ئىكرام دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزدا ئورنى باركەن. بۇ بىر سۈننەتكەن. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا قارىتا نامازنى ئوقۇپ سالام بېرىپ كېتىشنىڭكى دېگەندەك نېمىسى ئەمەس. توغرا يېرى يوق. يەنى ئۇنىڭدىن باشقا يەنە قانچە دۇئا بار، بۇنى تۆۋەندە كېلىدۇ، نامازدىن كېيىن ئوقۇيدىغان. توققۇزىنچى ھەدىس. مۇغىرەت ئىبن شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى مانا پارىغ بولسا نامازدىن. نامازنى تۈگىتىپ، سالام بەرسە، نېمە قىلدى؟ دەيتتى. مانا بۇ ھەدىس، بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. بۇ يەردە ئەمدى بىزنىڭكى، بولۇپمۇ بەزى، نېمىلەرنىڭكى ئۆزىدە، جىددىي ئىش بولسا مەيلى، ئىشلەۋاتىدۇ، يا بىر ساقلاپ قالدى، ياكى بىر ئىش بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ ئىشنى ناماز ئوقۇپ، ناماز ئوقۇغاندىن كېيىن، ئىش باركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە فەنتەشىرۇ فىل ئەرز دېگەن ئايەتكە ئاساسەن رىزىق ئىزدەيمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلسا بولىدۇ. ئۇ چاغدا بىر خاتاچۇ ئىش ئەمەس. ئەمما بىكار تۇرۇپ، يا بۇ نەدە تېپىپ قالدى بۇ گەپنىڭكى ئۆزى؟ مۇشۇ زىكىر تەسبىھنى ئېيتىشتىن ئىبارەت بولغان نامازدىن كېيىن بۇنىچۇ قىلمايدۇ. ئەمدى سۈننەتنى ماقۇل. مەن ئوقۇماي چىقىپ ئۆيدە ئوقۇي دەپ ھەدىسكە ئاساسەن ئاشتاق قىلىمىز. بۇ نەدىن كەلدى مۇشۇنداق دەۋاتسەن بۇنىڭ نېمىسىنى؟ كۆپ سانلىق ئادەم ئاشتاق قىلىدۇ ئەمدى. نامازدىن، پارىغ بولۇپ سالام بەرگەن ۋاقىتتا دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمد ۋە ھۇۋە ئالا كۇللى شەيئىن قەدىر. ئاللاھۇممە لا مانىئە لىما ئەتەيتە ۋە لا مۇئتىيە لىما مەنەئتە دېگەن گەپنى دەيتتى دەيدۇ. بۇ دەيتتى دېگەن داۋاملىق دەيتتى دېگەن گەپ بۇ. بىر قاتار دەيتتى دېگەن گەپ ئەمەس. ئاندىن كېيىن ساۋما، مۇغىرە ئىبن شۇبەنىڭكى كۆرگەن نېمىسى داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام مانى ئوقۇيدىكەن. سەۋباننىڭكى نېمىسىدە ئانى ئوقۇيدىكەن. يەنى مۇشۇنداق، يەنى ئوخشىمىغان دۇئا ۋە زىكىر تەسبىھلىرىنى ئوقۇيدىكەن. يەنى دېمەك، زادى نامازنى سالام بەرگەندىن كېيىن، ئۇ زامان نامازدىن كېيىن زادى ئوقۇيدىغان زىكىر تەسبىھچۇ بار. بۇ سۈننەت بېكىتىلگەن ئۇ. ۋە يەنە، ئاللاھۇممە لا مانىئە لىما ئەتەيتە ۋە لا مۇئتىيە لىما مەنەئتە ۋە لا يەنپەئۇ زەل جەددە مىنكەل جەددۇ دېگەن مۇشۇنىچۇ دەپ قويدى. ئەمدى يۇقىرىقى ئانىكى لا ئىلاھە ئىللاللاھ دېگەن مەنىسىنى بىلىمىز. ئاندىن كېيىن ئاللاھۇممە لا مانىئە لىما ئەتەيتە. ئى ئاللا، مەن توسقۇچى يوق، ئانداق بىر نېمىسى سەن بەردىڭ. يەنى سەن بەرگەن نەرسىنى ھېچقانداق توسۇپ، ئۇنىڭدىن توختىتىپ قالغان بىر كۈچ يوق. ۋە يەنە بەرگۈچى يوق، ئانداق بىر نېمە سەن توستۇڭ. سەن ئۇنى نېمە قىلىۋەتتىڭ، ئۇنى قەدىمىي، ئەزەلىي، نېمە قەدىرىڭ تەقدىردە سەن ئۇنى بەرمىدىڭ. بەرمىگەن بولسا ئىككىنچى ئادەم ھەرقانچە بېرىمەن دەپ قىلغان، ئۇنى بېرىدىغان بىر كۈچ يوق. ۋەلا يەنپەئۇ زەل جەددى مىنكەل جەدد. مەنپەئەت قىلمايدۇ باينىڭكى ئىگىسىگە. پۇل بار ئادەمگە سەندىن بىر نېمە ئۇ بايلىقىچۇ مەنپەئەت قىلمايدۇ. يەنى سەن تەرەپتىن كېلىدىغان بىر ئازاب، يەنى ئۇ ئادەم خاتا بىر ئىش قىلىپ قېلىپ، مانا ھارام بىر ئىشنى قىلىپ، ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سېنىڭكى ئازابىڭچۇ كېلىدۇ. شۇ ئازابىڭنىڭكى كېلىشىنى توسىدىغان پۇل مالدارنىڭكى پۇلى نېمە قىلىپ قالمايدۇ، ئۇنىڭغا پايدا قىلمايدۇ. ئارا بولالمايدۇ. پۇل نېمە ئەمەس، ھېساب ئەمەس. سىز ئۇ كۈننىڭ ئۆزىدە ھېساب بولغان نەرسە نېمە؟ ئەمەل. ئەمەل قىلىسىز. ئۇ پۇلۇم بارتى، ما يەردە، ۋاي مۇنداق قىلدى، مەن ئۇ دۇنيا، ئۇ پۇل ما دۇنيادا ئاز قالسىمۇ، مەلۇم مۇددەتتە، مەلۇم بىر ئىشقا. ئەمما ئاللانىڭكى دەرگاھىغا ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ پۇل مېلىڭىز سىزگە ھېچقانداق نەرسىگە نېمە بولالمايدۇ، ئارىچۇ تۇرالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ پۇل مالنىڭ ئۆزىنى ساقلاپ قويۇپ، ئۇنداق قىلماستىن، ئۇنى ياخشى يەرگە ئىشلەتسىڭىز ۋە شۇنىڭدەك ئۆزىڭىز ئەمەل قىلسىڭىز، ئاندىن كېيىن بۇ سىزگە ئۇ دۇنيادا بۇ ئەسقاتىدۇ. دېگەن نېمە ئۇ؟ گەپ مېنىڭ. 10-ھەدىس. ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا بىر دەيتتى، ھەر نامازنىڭكى ئارقىسىدىكى سالام بېرىدۇ. سالام بەرگەن نامازنىڭ ھەر ئارقىسىدا دەيتتى، نېمە دەيتتى؟ لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمدۇ ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر ۋە لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھ. لا ئىلاھە ئىللاللاھ ۋە لا نەئبۇدۇ ئىللا ئىيياھ، لەھۇن نىئمەتۇ ۋە لەھۇل فەزل ۋە لەھۇس سەناۇل ھەسەن، لا ئىلاھە ئىللاللاھ مۇخلىسىنە لەھۇددىن ۋەلەۋ كەرىھەل كافىرۇن دېگەن، مەن مۇشۇ دۇئا زىكىرنىڭكى ئۆزىنى ھەر نامازدا سالام بەرگەن ۋاقىتتا ئارقىسىدا مۇشۇنچە دەيتتى. دەيتتى شۇ ئابدۇللا ئىبن زۇبەير. دەيتتى ئابدۇللا ئىبن زۇبەير. ۋە بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەھلىل ئېيتتى شۇ كەلىمىلەر بىلەن ھەر نامازنىڭ ئارقىسىدا. مانا ھەر نامازنىڭ ئارقىسىدا مانا مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنى، زىكىر تەسبىھنىڭكى ئۆزىنى مۇشۇنىچۇ دەيتتى. دەپ مانا ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دەيتتى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا رىۋايەتكە ئاساسەن ما دۇئانى قىلىدىكەن. نامازدىن كېيىنلا قىلىدىغان. ئەمدى ئاۋۇ سەۋبان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئانى قىلىدىكەن. مۇغىرەتۇ شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى رىۋايەتكە ئاساسەن ما رىۋايەت ئوقۇلغان ما دۇئا زىكىرنى ئوقۇيدىكەن. بۇ يەردە يەنى مۇشۇنداق قىلىتتى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا، دېسەك، ساھابىنىڭكى ھەممىسى كېچىمۇ كۈندۈز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئۇنداق قىلمايدۇ. مانا ئۇلار ئۇنىڭ تۇرمۇشى بار، ئىشى بار. شۇ ئىش نېمىگە ئاساسەن، بۇ بارىدۇ، ئىش بار، ئىش، يا تاكسىنى قىلمىسا، يا سەپەر قىلىپ قىلمىسا. ئۇ چاغدا شۇ بۇ ساھابىنىڭ ئۆزى كۆرگىنىنى، شۇ ۋاقىت ئۆزىدە كۆرگەننىڭ ئۆزى نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ. شۇنى رىۋايەت قىلدى. ئاندىن بىر قانچە قېتىم كېلىپ قالدى، كەلگەن مۇشۇنى كۆرگەندىكىن، مۇشۇنداق قىلىدىكەن دەپ بىلىدۇ. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئۈچ رىۋايەتكە ئاساسەن تۆۋەندە ھەم كېلىدۇ. مۇشۇنىڭغا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى ئۈچىنچى ئوقۇغان بولسا، ئۈچ ساھابىنىڭ ئۆزى ئۈچىنى ياد ئېلىپ قالغان گەپ. ئۈچتە، ئېسىدە قېلىپ قالغان بولۇشى مۇمكىن دەيمىز. مانا بۇ. 11-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن، مۇھاجىرلارنىڭكى كەمبەغەللىرى. كەلدىلەر ئۇلار بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، كەتتى ئەھلى دۇسۇر. مانا مال ئىگىلىرى بولغان بايلار، ئالىي دەرىجىلەر ۋە مۇقىم نېمەتتىن ئىبارەت بولغان جەننەتنىڭكى نېمىتىنىڭكى سەۋەبى بىلەن بىزنىڭكى بۇرۇن كېتىپ قالدى بۇلار. بىزنىڭكى دەرىجىگە دەرىجە ئەڭ يۇقىرى. مانا جەننەتنىڭ نېمەتلىرىنى ئالىمىز دەپ، بۇ بىزدىن بۇرۇن ئالمىغاچە بىزنىڭ ئالدىمىزدا ئۆتۈپ كەتتى بۇلار، دەپ كېپتۇ. قانداق دېسە، مۇنداق ئۆتۈپ كەتتى بۇلار. مانا نامىزى ئوقۇيدۇ ئۇلار، بىز نامىز ئوقۇغاندەك. بىز نامىز ئوقۇيدۇ. روزا تۇتىدۇ، قانداقكى بىز روزا تۇتىمىز. لېكىن ئۇلار ئۈچۈن باردۇر، ماللىرىدىن بىزنىڭكى قارىغان ۋاقتىمىزدا ئۇلار ئۈچۈن باردۇر، ماللىرى تەرەپتىن بىزنىڭ ئۈستىمىزگە پەزىلىتى بار. يەنى ئۇلار ما ئىشنى قىلساق ھەممىنى قىلىدۇ، ئەمما بىزدە مال يوق، ئۇلاردا مال بار. مالنى بېرىش ئارقىلىق، سەدىقە ئېھسان قىلىش ئارقىلىق بىزدىن ئۆتۈپ كەتتى، يا رەسۇلاللا. ئۇلارنى ئاش بەرگەن مالنىڭكى ھەر بىرسىنى ئوقۇپ بولا، بىر دەرىجىدە بىر ئوقۇپ بولغاندىن كېيىن، ساۋاب مانچىلىك بولغان ئوقۇپ بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن، مەنىۋى نەرسە، دۇنيادا ھېسسىي كۆرۈنۈپ، ۋاي، ئۆرۈلۈپ كەتتى، ئۆسۈلۈپ كەتتى دېگەن گەپ. ئىمان دېگەن بولىدۇ، مۇشتاق دەمنى. قانداق قىلىدۇ دېسە، مانا مۇنداق قىلىدۇ. مانا مالدىن، سەۋەبىدىن پەزىلەت بولۇپ، ھەج قىلىدۇ ئۇلار ۋە ئۆمرە قىلىدۇ. بىز قىلالمايمىز، مال بولۇشى كېرەك. ۋە جىھاد قىلىدۇ بۇلار مانا. پۇل بېرىش ئارقىلىق جىھاد قىلىدۇ. ۋە سەدىقە بېرىدۇ ئۇلار دەيدۇ. مانا مۇشۇنىڭ بىلەن بىزنىڭ ئالدىمىزغا ئۆتۈپ كەتتى بۇ، يا رەسۇلاللا. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئايا سىلىگە بىر شەيئىنى ئۆگىتىپ قويمايمەنكى، مانا تاپسىلەر شۇ نەرسە بىلەن سىلدىن ئۆتۈپ كەتكەن كىشىنىڭكى ئاشۇ نېمىسى دەرىجىسىنى تاپىسىلەر. ۋە سەبقەت قىلىسىلەر شۇ نەرسە بىلەن، ئۆگىتىپ قويغان نەرسە بىلەن سىلدىن كېيىنكى كىشىلەرگە. مانا سىلدىن ئۆتۈپ كەتكەن كىشىلەرنىڭ دەرىجىسىنى تېپىپ سىلىمۇ ئۆتۈپ كەتسىلەر. سىلدىن بۇنىڭدىكى كەممەكچى بولغان كىشىلەرنىڭكى يەنە ئالدىغا نېمە قىلىپ كەتسە سىلەر ئۆتۈپ كېتىدىغان بىر نەرسە مەن دەپ قويمايمەن دېسە، دېدى. ۋە بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر كىشى سىلدىن ئەپزەل بولغان بىر كىشى بولمايدۇ. مەگەر ئانداق بىر كىشى قىلدى، ئانداق بىر نېمە سىلىنىڭكى سىلى قىلغان نەرسىنى ئوخشىشى قىلدى. ئەمما سىلى قىلغان نەرسىنى ئوخشىشى قىلىپ قالغان بولسا، سىلىنىڭكى ئالدىڭغا مانا ئۇچۇ ئۆتۈپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمىسا ھېچقانداق بىر كىشى دەپ قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆتمەيدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. دېگەن ۋاقىتتا دېدىلەر ئۇلار، ۋاي شۇنداق قىلسا يا رەسۇلاللا، دەپ بەرسىلە دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەسبىھ ئېيتىسىلەن، ھەمد ئېيتىسىلەن، تەكبىر ئېيتىسىلەن، ھەر نامازنىڭ ئارقىسىدا 33تىن. مانا تەكبىر 33، تەسبىھ 33، تەھمىد ھەمدە ئەلھەمدۇلىللا بۇ 33چۇ بولىدۇ. دېدى. دېدى. ئەمدى بۇ يەردە دېدى ئەبۇ سالىھ راۋى. ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان يەنە بىر راۋى بار، مانا راۋىنىڭ ئىچىدە. ئۇ ۋاقىتتاكى سورىلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، ئۇلارنىڭكى زىكىرنىڭكى كەيپىيىتىدىن. يەنى ئۇلار كەلىمىنىڭكى زىكرى. قانداق زىكىر ئېيتىمىز دەپ ئاشۇنداق تاختاچۇ سورىلىۋىدى، دېدى. مانا ياكى ئۇلار سورىلىۋىدى ئەبۇ ھۇرەيرىدىن. ھەم تەسبىھ ئېيتسا، تەكبىر ئېيتسا دېدى. تەسبىھ ۋە تەكبىر دېگەن گەپنىڭكى ئۆزىنى نېمىنى قىلىدۇ بۇ؟ نېمىنى بىلمەيدۇ-دە، ھېلىقى ئەبۇ ھۇرەيرىدىن ئاڭلىغان ساھابە بىلمەيدۇ. بۇ تەسبىھ تەكبىر نېمە دەپ ئاشۇنداق سورىغان ۋاقتى ئۆزىدە ئۇنى كەيپىيىتى سوراپتۇ. قانداق ئېيتىمىز دېگەن ۋاقتى ئۆزىدە دېدى ئەبۇ ھۇرەيرە. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى دەيدۇ ئۇ ئادەم، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ۋاللاھۇ ئەكبەرنى دەيدۇ، ھەتتاكى بولىدۇ ئۇلاردىن، ئۇلارنىڭ ھەممىسى ھەر بىرىدىن 33چۇ بولىدۇ. يەنى سۇبھاناللا 33، ئاللاھۇ ئەكبەرنى 33، ئەلھەمدۇلىللا 33 دەيسىز، شۇنىڭ بىلەن بۇ نېمە بولىدۇ؟ مۇشۇنداق دەيسىز. مانا مۇشۇنداق دېسىڭىز، ئاندىن كېيىن بايلاردىنمۇ سىز ئالدىغا ئۆتۈپ، ئۇنىڭدىنمۇ يۇقىرى دەرىجىگە ۋە ساۋابقا ئېرىشىسىز دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا مۇشۇ ھەدىس ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ئىككىسى ئوخشاش رىۋايەت قىپتۇ. ئەمدى ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتىدە، ئىمام مۇسلىم بۇ ھەدىسنىڭ رىۋايىتى مۇنداق بىر نەرسە زىيادە قىلغان رىۋايىتى بار. ئاندىن كېيىن مۇھاجىرلارنىڭكى فەقىرلىرى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قايتتى دەيدۇ. ئەمما مۇشۇنداق، ۋاي مۇشۇنداق قىلدى دېگەندىن كېيىن، ئەمدى بۇنىڭكى گېپىنىڭكى ئۆزىنى قالغان ئاش بايلىمۇ ئاڭلايدۇ-دە ئەمدى. ۋاي مۇنداق دەپتىكەن، مۇنداق دەپتىكەن، پەيغەمبەر مۇنداق قىلساڭلار سىلەر ئۇلىنىڭكى ئالغان ئەجىر مەرتىۋىسىنىڭ ئۆزىگە سىلەر يېتىشىپ قالسا، ئۇنىڭدىن يېتىپ كەتسە دەپتۇ دېگەندىكىن ئۇلار ئاڭلاپ قالىدۇ. ئۇنى ئۇلار قىلالايدۇ-دە ئەمدى. قىلالىغاندىن كېيىن شۇڭا بۇلار يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا قايتىپ بارىدۇ. قايتىپ بېرىپ دەيدىكى، ۋاي بىزنىڭكى بۇرادىرىمىز بولغان مال ئىگىلىرى. مانا مال ئىگىلىرى ئانداق بىر نېمەسى بىلەنكى قىلدۇق. ئانداق بىر نېمەسى بىلەنكى قىلغان نەرسىمىزنىڭ ئۆزى بىزنىڭكى بايلىرىمىز بۇنى ئاڭلاپ قالدى. ئاڭلاپ قېلىپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ئوخشىشىنى ئۇلار قىلدى، دېدى. قىلغاندىن كېيىن يەنە ئۇلار ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، زالىكە فەزلۇللاھ يۇئتىھى مەن يەشا. مانا مۇشۇ ئىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، مانا مۇشۇنداق ئىش ئاللانىڭكى پەزىلىتىدۇر. مانا بۇنى ئاللا ئۆزى خالىغان كىشىگە بېرىدۇ. بۇنى بىر نەرسە دېيەلمەيمىز بۇنىڭغا. دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنى، بىر ئادەمگە باي قىلىپ، يەنە بىر ئادەم زىكىر تەسبىھ ئېيتىپ قىلغان ئاللانىڭكى ئۇ ئادەمگە بەرگەن بىر ئالاھىدە نېمىسى، ئۇ پەزلى. ئاندىن ئۇنىڭدىن ئۇنىڭغا قاراپ پەزلىگە، مەنمۇ ئانىڭغا مۇنداق دېسەڭ بولمايدۇ. ساڭا مانا مۇشۇنداق كەمبەغەل قىلىش ئارقىلىق، كەمبەغەللىك چىداپ، مۇنداق قىلىش ئارقىلىق ساڭا مۇنداق بىر پەزىلەت بەردى. ئانىڭغا پۇل بېرىش ئارقىلىق بۇنى نېمە قىلدى؟ ئۇنىڭ ئانداق بىر پەزىلىتى بار. ئاندىن ئۇنىڭ ھەر كىشىنىڭكى بىر خىل نېمىسى بار، ئالاھىدە پەزىلىتىچۇ بار. بۇ ئاللانىڭ پەزلى بۇ، دېدى، دەيدۇ. ئەمدى دۇسۇر، بۇ دەسۇرنىڭكى جەمئىسى دالنىڭكى پەتھىسى بىلەن ۋە مۇسەللەس سانىڭكى ئىسكانى بىلەن. يەنى ئۈچ چېكىتلىك سانىڭكى ئىسكانى دەسرۇن دەيدۇ. بۇ كۆپ مال دېگەن گەپ. مەن مال ئىگىلىرى دېگەن گەپ. يەنە 12-ھەدىس. يەنە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمكى ئاللا تائالاغا ھەر نامازدىن كېيىن 33 قاتا تەسبىھ ئېيتسا، ۋە يەنە ئاللا تائالاغا 33 قاتا ھەمد ئېيتىپتۇ. ۋە يەنە ئاللاغا 33 قاتا تەكبىر ئېيتىپتۇ. ۋە دەپتۇ بۇ ئادەم 100نى تاماملاپ، لا ئىلاھە ئىللاللا ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمدۇ ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر دېگەن گەپنى ئاۋۇ ئۈچ ئەمدى 33، 33، 99 بولدى، مانا ئۈچنى تاماملىغان بولسا، يەنى 100نى تاماملىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەغپىرەت قىلىنىدۇ بۇ ئادەمنىڭكى خاتالىقلىرىنى ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ خاتالىق، دېڭىزنىڭكى كۆپۈكىدەكچۇ جىق بولسىمۇ. دېڭىزنىڭكى كۆپۈكىدەك ئاشۇنداق جىق بولۇپ كەتسىمۇ، گۇناھى سەغىرە، گۇناھى سەغىرە بولۇپ، ئاللانىڭكى ھوقۇقىغا ئالاقىدار بولغان، ئەمما بەندىلەرنىڭكى مانا ھەققىلىرىگە ئالاقە بولمىغان، ئاللانىڭ ھەققىگە ئالاقىدار بولغان، ئاللاغا چېتىقلىق بولغان گۇناھى سەغىرە بولغان بولسا، تاغنىڭكى، نېمىنىڭكى، دېڭىزنىڭ كۆپۈكىدەك شۇنداق جىق بولسىمۇ، ئاللا بۇ ئادەمنىڭكى مۇشۇنى ئوقۇغانلىق سەۋەبىدىن گۇناھىنى ھەممىنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۆچۈرۈۋاتىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەيدۇ. يەنى زىكىر تەسبىھنىڭ پايدىسى نېمە؟ مۇشۇنداق كاتتا. 13-ھەدىس. كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئەققىباتۇن. مانا ئارقىدا ئوقۇلىدىغان بىر مۇنچە زىكىر تەسبىھ بار. مۇئەققىب دېگەن، يەنى ئارقىدا ئوقۇلىدىغان بىر قانچە زىكىر تەسبىھلەرچۇ بار، يەنى كەلىمە بار. شۇ جەمئىي كەلتۈرۈش شۇ. كى زىيان تارتمايدۇ. شۇ ئارقىدا ئوقۇلىدىغان مانا ئاشۇ زىكىر تەسبىھ دېگەن ئادەم ياكى ئۇنى قىلغان ئادەم ھەر پەرز نامازنىڭ ئارقىسىدا. ھەر پەرز نامازنىڭ ئارقىسىدا دەپتۇ، قىپتۇ. مانا دېگەن قىپ قالغان بولسا، بۇ ئادەم مانا بۇ دېيىش ئارقىلىق ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنيا ۋە ئاخىرەت نېمە قىلمايدۇ، زىيان تارتمايدىغان، نامازنىڭ ئارقىدا ئوقۇلىدىغان مۇشۇنداق بىر مۇنچە كەلىمىلەرچۇ بار، دېدى. يەنى، زىيان تارتمايدۇ دېگۈچى، يەنى تەسبىھنى 33، تەھمىدنى 33، مانا تەكبىرنى 34 دېگەن ئادەمنىڭ ئۆزى ھەرگىز نېمە قىلمايدۇ، زىيانچۇ تارتمايدۇ. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر پەرز نامازنىڭ ئارقىسىدا مۇشۇنى دېگەن بولسا، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، نامازنىڭكى ئارقىسىدا مانا 33، مۇشۇ سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەر دېيىشنىڭكى ئۆزى مانا سۈننەت. بۇ يەردە دېيىشنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇ يەردە ئولتۇرۇپ تۇرۇپ دېمەپتۇ. ياكى، ناماز ئوقۇپ كوپ يەرگە، مېڭىپ كېتىپ بېرىپ دېمەپتۇ. يەنى نامازنىڭ ئارقىسىدا. مانا بۇنىڭكى زاھىر قالغان نامازنىڭ ئارقا دېگەن گەپ قوپماي تۇرۇپ، ئاشۇنداق دېيىشنى بۇنى ئاساس تەقەززا قىلىدۇ. بۇنى بىلدۈرىدۇ. يەنە بىرسىگە، نامازنىڭكى ئارقىسىدا دېگەن گەپنىڭ ئۆزى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن جىددىي بىر ئىش چىقىپ قالسا، يەنە ئارقىدىن يەنە كېتىپ بېرىپ، ئاشۇنداق ئوقۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، يەنە ئۇنىڭغىمۇچۇ ئېھتىمالچۇ بار. 14-ھەدىس. سەئد ئىبنى ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى، مانا پانا تەلەپ قىلتتى. يەنى سېغىنىتتى، نامازلارنىڭكى ئارقىدا، يەنى تەئەۋۋۇز، سېغىنىدىغان دۇئانىچۇ ئوقۇيتتى نامازلارنىڭ ئارقىسىدا مۇشۇ كەلىمىلەرنى. مانا مۇشۇ كەلىمىلەرنى نامازنىڭكى ئارقىسىدا ئوقۇش ئارقىلىق تەئەۋۋۇز، يەنى ئاللاغا سېغىنىپ، شۇنىڭكى يامانلىقىدىن ئاللا مېنى ساقلىسىلا، مەن سىلىگە نېمە قىلدىم، تەرەپلىرىگە ئۆتتۈم دېگەن مۇشۇ مەزمۇندىكى دۇئانى ھەر نامازنىڭ ئاخىرىچە ئوقۇيتتى. ئۇ قاۋۇ، ئاللاھۇممە ئىننى ئەئۇزۇ بىكە مىنەل جۇبنى ۋەل بۇخلى. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن قورققانچاقلىقتىن، بېخىللىقتىن. ۋە شۇنىڭدەك پانا تەلەپ قىلىمەن سىلىدىن، شۇنىڭدىكى قايتۇرۇلغايمەن ئۆمۈرنىڭكى ئەڭ خارلىققا. يەنى ئەڭ خار ئۆمۈر كۆرۈپ قېلىشقا بۇنىڭدىن مەن سىلىنى بېقىنىمەن. چۈنكى مانا كۆرۈۋاتىمىز. ئەمدى قورقۇنچ، مانا قورقۇنچ پانا تەلەپ قىلىمەن دېگەن گەپنىڭكى ئۆزى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى دەپتۇ. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام قورققانچاقچۇ ئەمەس. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم بېخىلمۇ ئەمەس. بۇ نېمە دېگەن گەپ؟ بىز ئۈممەتكە مۇشۇنىڭ ئۈچۈن دېۋاتىمىز. يەنى ئىسلام دىنىدىكى، دىنى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى قورققانچاق بولۇشىنى نېمە قىلمايدۇ، تەلەپ قىلمايدۇ. بۇ ئىسلام دىنىنىڭكى روھىغا نېمە ئۇ؟ زىت. شۇنىڭدەك، نېمە ئۈچۈن؟ چۈنكى ھەر نەرسىنىڭكى ئۆزى ئاللا ياراتقاندىكىن، ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزى بىز يارىتىشتىن بۇرۇن، نەچچە يىل بۇرۇن بۇنى ئاللىماقاچان بەكىتىپ بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بىزنىڭكى ئىمانىمىز، بۇنىڭغا بولغان ئىمانىمىز ھېچقانداق نەرسە قورقمايدىغان باتۇرلۇق ھالەتكە ۋۇجۇدقا كېلىدۇ. باتۇرلۇق نېمە قىلىدۇ؟ ۋۇجۇدقا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىنسان بولۇش ئېتىبارى مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالدى دەپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە تەلىم بېرىپ، بۇنداق ئىشنى سىلەر نېمە قىلىڭلار؟ دىنىمىزنىڭ روھى زىت. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاللادىن يوق قىلىشقا، بولماسلىققا نېمە قىلىڭلار؟ ئاللاغا دۇئا قىلىڭلار دېگەن گەپ. ئەمدى بېخىللىقمۇ ھەم شۇ. يەنە شۇنىڭدەك، ئەمدى ئۆمۈرنىڭكى ئەڭ خار مېنى قايتۇرۇلغان. يەنى ئاللا تائالا ئۇزۇن ئۆمۈر كۆرۈپ، ئاشۇ ئۇزۇن ئۆمۈر كۆرۈپ، ھامان ئۆلۈپ كېتىدىغان گەپ بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالايدىغان، مانداق بىر، قىلالايدىغان بىر ھالەت بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى ياخشى. ئەمدى بۇ ئادەم ئۇزۇن ئۆمۈر كۆرۈپ، ئۇنىڭدىكى يا ماڭالمىغان، يا نېمە قىلالمىغان، ناھايىتى ئېغىر كېلىپ، ئاندىن كېيىن، بۇ بەك جاپالىق بىر نېمە. شۇ بۇ ئىنساننىڭكى ئەسلى نېمىسىگە توغرا چۈشۈپ كەلمەيدۇ. ھامان ئۆلۈپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، مۇشۇنداق ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ياخشى ئىشنى قىلالمايدۇ، كىشىلەرگە ئېغىرسىنى سالىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوبدانچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق بىر دۇئانىچۇ قىلىڭلار دېگەنچۇ شۇ. يەنە پانا تەلەپ قىلىمەن سىلى بىلەن نېمىدىن؟ دۇنيانىڭ پىتنىسىدىن. مانا بىز بۇ دۇئانىچۇ داۋاملىق تۇرۇش كېرەك. ھازىر دۇنيادا پىتنىسى نېمە؟ ھازىر قاراپ باقايلى، ماشائاللا، بۇ دۇنيا پىتنىگە شۇنداق توشۇپ كەتتىكى، پۇل مال، دۇنيا، پۇل تاپسام دەپ، مانا شۇ ئارقىلىق مانا ھارام مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزى مانا پۈتۈن دۇنيانىڭكى ئۆزىنى ھاۋا قاپلىغاندەك قاپلاپ كەتتى. مەن بۇنىڭدىن نېمە قىلىڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، پانا تەلەپ قىلىڭلار. ۋەيلا پانا تەلەپ قىلىمەن، سىلى بىلەن، ئى ئاللا، نېمىدىن؟ قەبرىنىڭكى پىتنىسىدىن. قەبرىنىڭكى قويۇلىمىز، ئۆلگەندىن كېيىن ئاشۇ يەرگە سولىنىمىز. سولىنىپ ئاشۇ يەرگە قالغان ۋاقىتتا ئۆزى سورىلىمىز. سورىلغان ۋاقىتتا ئۆزىدە ئەنە پەرىشتە كېلىپ سورايدۇ، ئۇ يەردە ئۆتۈپ كېتىمىز. مانا بۇ بىر سىناق. مانا سىناقنىڭكى ئۆزىدىن، مانا ئاسان ئۆتۈپ كېتىشكە بولسا ئىشنى قىلماي، كەلتۈرمەي مۇشۇنداق قىلىشقا مەن سىلىدىن پانا تەلەپ قىلىمەن، دەپ مۇشۇ دۇئانى قىلسىچۇ. مانا ھەر نامازنىڭكى ئارقىسىدا مانا مۇشۇ دۇئانى نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ. مانا دۇبۇر، يەنى، دۇبۇرە سالات دەپ بار، سالاۋات. نامازلارنىڭ ئارقىدا دېگەن گەپ. يەنى پەرز نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن دېگەن گەپچۇ بولىدۇ ئەمدى. نامازنىڭ ئىچىدە زادى ئۇ باشقا ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى. 15-ھەدىس. مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئازنىڭ قولىنى تۇتۇپ دېدىكى، يا مۇئاز، قەسەم ئاللاغىكى جەزمەن مەن سېنى ياخشى كۆرىمەن. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋەسىيەت قىلىمەن يا مۇئاز، ساڭا بىر ۋەسىيەت قىلىمەنكى، سەن ھەرگىز تەرك ئەتمە، ئۇنى ھەر نامازدا نېمە قىلما، ئۇنى تەرك ئەتمە. ھەرگىز ھەر قانداق ناماز ئوقۇغان ۋاقتىڭىزدا بۇنى تەرك ئەتمەسلىككە مەن ساڭا ئۈچۈن ۋەسىيەت قىلىمەن، بىر ئىشنى دېدى. دېگەندىكى دەيسەن نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە ئەئىننى ئەلا زىكرىكە ۋە شۇكرىكە ۋە ھۇسنى ئىبادەتىك دېگەن مۇشۇ دۇئانى ھەر قانداق نامازنىڭكى ئوقۇغان ۋاقتىڭىزدا ئاخىرىدا مۇشۇ دۇئانى ئۈچۈن ئوقۇ. مەن مۇشۇنى نېمە قىلىمەن؟ ۋەسىيەتچۇ قىلىمەن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. مانا بۇ دۇئادا، ئى ئاللا، ماڭا سىلىنى زىكىر قىلىشقا، سىلىنى ئەسلەشكە، سىلىنى شۈكۈر قىلىشقا، يەنى سىلىنى شۈكۈر قىلالايدىغاندەك مۇشۇنداق بىر قابىلىيەت، مۇشۇنداق بىر خۇي، مۇشۇنداق بىر مىجەزگە ۋە سىلىنىڭكى ئىبادەتنى گۈزەل قىلىشقا سىلى ياردەم قىلسىلا. ماڭىچۇ نېمە قىلسا، يا ئاللا، ياردەم قىلسىكى، داۋاملىق مەن سىلىنى ئەسلەپ تۇراي، داۋاملىق سىزگە شۈكۈر ئېيتىپ تۇراي، داۋاملىق ئىبادەتنىڭ نېمىسى ئەڭ گۈزىلىنى قىلاي. مەن مۇشۇنى سىلدىن سورايمەن دېگەن نېمە ئۇ؟ مەن مۇشۇ دۇئا. مەن مۇشۇ دۇئانى نېمە قىلسا، ئوقۇغىن. بۇنى ھەر قانداق ۋاقىتىڭىزدا، ھەر نامازنىڭ ئاخىرىسى ھەرگىز تەرك ئەتمە دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا قولىنى تۇتۇپ، مەن ۋەسىيەت قىلىمەن دەپ ئالاھىدىچۇ تەكىتلىگەن. يەنى دېمەك، مانا بۇ دۇئانىڭكى ئۆزى بەك نېمە مۇھىم. مانا بۇ دۇئانىڭ نېمىسى ناھايىتى بەك نېمە مۇھىم. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ئىسنادى سەھىھ بىلەن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. دەيدۇ ئەمدى. 16-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى تەشەھھۇد ئوقۇسا سىلىنىڭ بىرىڭلار، يەنى تەشەھھۇد ئوقۇپ بولسا، پەس پانا تەلەپ قىلسۇن ئۇ كىشى، ئاللا بىلەن تۆت نەرسىدىنچۇ پانا تەلەپ قىلسۇن. نېمە دەيدۇ؟ دەيدۇ ئادەم پانا تەلەپ قىلىپ، ئى ئاللا، ئاللاھۇممە ئىننى ئەئۇزۇ بىكە مىن ئازابى جەھەننەم ۋە مىن ئازابىل قەبر ۋە مىن فىتنەتىل مەھيا ۋەل مامات ۋە مىن شەررى فىتنەتىل مەسىھىد دەججال دېگەن مۇشۇ دۇئانى شۇ دەيدۇ. دېگەن بولسا بۇ ئادەم مانا تۆت نەرسىدىن ئاللادىن نېمە قىلغان بولىدۇ؟ پانا تەلەپچۇ قىلغان بولىدۇ، تەشەھھۇد ئوقۇپ بولغاندىن كېيىن، يەنى سالام بېرىشنىڭ ئارىلىقىدا دەيدۇ. ئى ئاللا، مەن سىلىدىن دوزاخنىڭكى ئازابىدىنچۇ پانا تەلەپ قىلىمەن ۋە قەبرىنىڭكى ئازابىدىنچۇ پانا تەلەپ قىلىمەن. ئۆلۈك ۋە ھايات ۋە ماماتنىڭكى پىتنىسىدىن. مەن ھەر خىل گۇناھ مەسىيەت قىلىپ قېلىشتىن ئىبارەت ھەر قانداق ئىشنىڭكى يامانلىقىدىنچۇ سىلىدىنچۇ سېغىنىمەن، سىلىدىن پانا تەلەپ قىلىمەن. ۋە مەسىھى دەججالنىڭكى پىتنىسىدىكى يامانلىقىدىن مەن سىلىگە نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن. دېگەن نېمە؟ دۇئا. ئۇنداق بولغاندا بۇ دۇئانىڭ ئۆزىنى تەشەھھۇد ئوقۇپ بولغاندىن كېيىن، دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، سالام بەرگۈچى بولغان ئارىلىقتا بۇنىچۇ ئوقۇساقچۇ بولىدۇ بىلسە. ئەمدى ئۇنىڭغا باشقا دۇئانى ئوقۇساق، بىز ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا رەببەنا ئاتىنا ۋە ئۇنىڭدىن باشقا ئاللاھۇممەغفىر ۋە دەيمىز. بۇنى ئوقۇساقمۇ بولىدۇ. ئەمما مانى ياد ئېلىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس مۇشۇنداق دەپتىكەن ۋە ئۇنىڭدىن باشقا، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن مانى دەپتىكەن دەپ ئۇنى ئوقۇساقمۇ ئۇمۇچۇ بولىدۇ. يەنى ھەر بىرسى، مانا بىز بۇ ئىبادەت، ئۇنداق بولغاندا ھەر بىرسى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سەھىھ دەرىجىدە رىۋايەت قىلىنغان بىر ھەدىس بولغان بولىدۇ، بۇ دىن بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇ دۇئانى ئوقۇشىمىزچۇ كېرەك. ئەڭ نېمە ئۇ؟ توغرىسى. ئەڭ توغرىسى قۇرئاندىكى دۇئالار. ئۇنىڭدىكىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى رىۋايەت قىلغان مۇشۇ سەھىھ ھەدىسلەردىكى نېمىلەر؟ دۇئالار. مانا مۇشۇ دۇئالارنى، مۇشۇ زىكىر تەسبىھنى بىر ئادەم ئوقۇسۇن. مانا بۇ تەسەۋۋۇپ دېگەن مۇشۇ، زىكىر تەسبىھ دېگەن مۇشۇ. مانا مۇشۇنداق ئوقۇپتۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىر ھەدىسكە ئەمەل قىلىمەن دەپ بىر ئادەم ئاشۇنداق قىلسا، بۇ ئادەمگە كېچە-كۈندۈز ۋاقىت چىقمايدۇ. باشقا بىر ئادەملەرنىڭكى، باشقا بىر كىشىلەرنىڭكى ئوقۇغان ۋە ھاكازا بىر نەرسىگە ۋاقتىمۇ چىقمايدۇ. ئەڭ ياخشى يول مانا مۇشۇ ئىدى. لېكىن ئىنسانلارنىڭ كېيىنكى دەۋرىگە كەلگەن ۋاقتىمىزدا، مانا ئانداق ئوقۇپتىكەن، مانا مۇنداق دەپتىكەن، تەۋسىيە قىپتىكەن دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق بىر دۇئانى مانا ئوقۇغان بىر ھالەتكە كېلىپ قالغان گەپ. بۇ نېمە ئەمەس دېگەندەك توغرىچۇ ئەمەس. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىسى بويىچە ئەمەل قىلىدىغان، شۇ بويىچە ئىش كۆرىدىغان، مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، مانا مۇجاھىد، ئاللامە ئالىملاردىن قىلسۇن ۋە خادىملاردىنمۇ قىلسۇن ئاللا تائالا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.